بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ قال اللہ سبحانہ وتعالی فی القرآن المجید: کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ اللہ رب العالمین قرآن مجید ءِ تہا بیان فرمائنگا ایں، اے ایمان والایاں، شمے سرا روچگ دارگ فرض کنگ بوتا، ہنچو کہ پیسریینانی سرا فرض کنگ بوتا، تاکہ شما تقوی اختیار بکنیت۔ گلیں چاروکاں، اول سرا ما بزانیں کہ تقوی ءِ جند چیے، تقوی ءِ معنی چی انت؟ تقوی ءِ معنی پرہیزگاری، اللہ ءَ چہ ترسگ، اللہ ءِ ناراضی ءَ چہ بچگ، عبادت و بندگی ءِ نیمگ ءَ آیگ و گناہاں چہ وتارا دور دارگ تقوی ایں۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ تقوی ءِ تعریف ءَ کن، گوشی: الخوف من الجلیل والعمل بالتنزیل والقناعة بالقلیل والاستعداد لیوم الرحیل۔ حضرت علی گوشت، تقوی اللہ ءِ ترس و آئی شریعت ءِ مطابق ءَ عمل کنگ، کمکیں چیزی ءِ سرا گزارہ کنگ و آخرت ءِ تیاری کنگ ءِ نام انت۔ ہمے پیما حضرت عمر رضی اللہ تعالی عنہ ابی بن کعب ءَ جست کن کہ تقوی چیے؟ آئی گو، اے امیر المومنین، تو چشیں راہاں شتگے کہ ڈنگر و کنٹگ بوتا؟ حضرت عمر رضی اللہ تعالی عنہ گوشت، جی ہو۔ آئی گو، تو چون شتگے ڈنگر و کنٹگ والا راہاں؟ حضرت عمر گو، من وتی گد نز آورتگاں، وتی پاد وش وشکاں ایر کتگاں تاکہ منا کنٹگے مہ لگی۔ ابی بن کعب گو، تقوی ہمشیں۔ یعنی مردم دنیا ءِ توکا ہنچو وتی زندگی ءَ بگوازینی کہ چو مبی گناہے و خطائے و ناجائزیں کاری گوما دچار بکفی، یعنی ہنچو چہ وتارا گناہا ببچارینیت، ہنچو کہ مردم چہ ڈنگر و کنٹگا وتارا بچارینیت۔ وہدے مردم اللہ و آہی رسول حکمان زوری، آہانی منع کتگیں چیزاں ویل کن، بزاں آہی تقوی اختیار کو۔ تقوی دنیا و آخرت ءِ ہیریں کارانی سروکیں۔ اللہ ءِ کرا قابل عزت و احترام ہما مردماں کہ زیادہ متقی انت و پرہیزگار انت و دیندار انت، ہدایت ءِ راہ ءِ سرا انت، ہدایت ءِ راہ ءِ سرا گامزن انت۔ اللہ تعالی بیان فرمائنی، ان اکرمکم عند اللہ اتقاکم، شمے تہا زیادہ عزت والا ہما مردم انت کہ شمے تہا چہ اللہ ءَ گیشتر ترساں۔ ہمے وڑا اللہ تعالی بیان فرمائنی، ومن یتق اللہ یجعل لہ مخرجا ویرزقہ من حیث لا یحتسب۔ ہر کس اللہ ءَ چہ بترسی، آئی ءِ مشکل و مصیبت دور کنگ باں، ہنچیں جاگہاں چہ آ رزق دیگ بی کہ آئی ءِ گمان ءَ نہ بی۔ حضرت آدم ءَ بگر تاں مئے شمئے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم ءَ درستاں تقواداری و خدا ترسی ءِ وصیت کتا۔ پرچا کہ تقوی قیامت ءِ روچا انسان ءِ نجات دیوکیں کشتی انت۔ مومن ءِ واسطہ بہتریں پوشاکے و شرتریں توشگے، ہنچیں قیمتی ئیں موتی یے کہ آہی ذریعہ ءَ چہ مردم خرابیاں چہ بچی و نیکی ءِ راہ ءَ گیپت و گامزن بی۔ تقوی ءِ تعلق ایوکا دل ءِ کیفیت ءِ نام نہ انت، بلکیں دل ءِ توکا تقوی بہ بی، انسان ءِ درستیں کارانی تہا تقوی ءِ تصویر نظرا کایاں۔ ہمے وڑا دلا چہ تقوی ہلاس بہ بی، انسان ءِ درستیں اعضا و جوارح گناہانی مرتکب بنت، ہنچو کہ بغیر ہور و بغیر آپا درچک و دار سبز و آباد نہ باں، ہمے وڑا بغیر تقوایا مردم ءِ دل آباد نہ بیت۔ پیغمبر ءَ بیان فرمائنت، اتق اللہ حیثما کنت، شما ہر جاگہ بہ بیت چہ اللہ ءَ بترسیت۔ تقوی ءِ باز فائدہ و ثمرات ہستاں۔ چاہانی تہا مردما ہنچیں علمے نصیب بی کہ حق و باطلا سرپد بی، گم دور کایاں، رزق باز بی، اللہ ءِ مدد حاصل بی، اللہ ءِ محبت رسی، دنیا ءِ کار آسان بنت، گناہ ماپ، اجر و ثواب رسیت، نیکیں عمل قبول بنت، کامیابی رسیت، اللہ ءِ نیمگا چہ خوشبری رسیت، جہنم ءَ چہ نجات رسیت۔ مردم ءِ مستریں خواہش جنت انت، جنت نصیب بی۔ دعا انت کہ اللہ رب العالمین مارا و شمارا متقی و پرہیزگار بکنات۔ وما علینا الا البلاغ المبین۔